سلام تخططتنا يدرارشو كما يكنيخم كما يتخونو لومون كم وترو كزناق عنان كسغنان كم دما حدا قداس تمرت كم حلال فنان زخلي زبلكو تمرت حيزلكم قريبا لكم كم وترو بزحات الالات كاباهم زمزيو ناباهم زملس زلو سلازي قصلو كاباي ناباهم كاباهم ناباي كاباي دما ناباهم ناغبرنا نخلنا كزناقن كسغن زخل ارسي اي وحد نابلكو نافتا قدامي تالالي كاتو زعلال زيا ابي انستغرام كحلف كله خيام بيبيع and very very interesting سلا زخونت ناباهم كم تاه زعلال كم زيا تبل حدا غزيه حدا سبايو اب امريكا نيو جيرسي بال ستيت كل غزيه بعلو اب سباي نيرو ارغي سباي حدا ودنيرو كن كل غزيه بعلو جوردينو بعلي زحرسن يرني نشتي غاردن نيراتو كوميدر انجل مليون بعلو كعيتو دبيرو بعلي يزغبر نيرو زر مالتيو اذا عمت زي اغن اغاطامي قدم حدا عمت ابيلو ودو بزخونه جبل ناب اسر بيت يعتو مالتيو ኣብቲ ቀረባ ግዜ ቀደም ባዕሉ እንዲ ዝገብሮ ነይሩ ግን ኣብዚ ሓለፈ ለትሰይ ኣብዚ ሓለፈ 2-3 ዓመታት ስለዚ ኣረገ ተወዲዩ ዝገብረሉ ነይሩ ኩዒቱ የብለሉ ነይሩ ማለት እዩ ስለዚ ሰብኣይካ ምስኪና ናፊቕዎ እንዲ ንወዱ እታ ግዜ ናይ ኮሚደረካ ስለዝኣኸለት ናብ ወዱ ደብዳቤ ይፅሕፍ እንታይ ኢሉ ይፅሕፈሉ ቪንሰንት በሃል ነይሩ ወዱ ቪንሰንት ወደይ ከመይ ኣለኻ ድሓን ዶ ኣለኻ ኢሉ ሰላምታ ድሕሪ ምልውዋጥ ታግራተይ ታጀርጂነይሲ ኮሚደረ ክዘርኣሉ ዝኽእል ግዜ ኣኺሉ ነይሩ ሕጂ ነይሩ ስኻ ኣብዚ እንተትህሉ ግን ክንደይ ፅቡቕ ነይሩ ታግራት ከም ወትሩ ማሓረስ ካለይ እሞ ምዘራእናያ ነርና ግን ስኻ ዘይምህላውካ ተወሳኺ መናፍቕ ኣርእስቲ ረኺበ ዝያዳ ናፊቐካ ኢሉ ይፅሕፈሉ ማለት እዩ ብደብዳቤ ኣብ እስር ቤት ስለ ዘሎ እታ ደብዳቤ ድማ ናብቲ ወዱ ይሰዳእ ነቲ ወዱ እውን እቶም ኣብኡ ዘለዉ ተኸታተልቲ ፖሊስ ኣብኡ ዘለዉ ናይቲ እስር ቤት ሓለፍቲ ይህብዎ ይርያ እሞ እንታይ ይብል ማለት ትወዱኻ ሓዚኑ ደብዳቤ ይፅሕፈሉ እንታይ ኢሉ ይፅሕፈሉ ባባ ከመይ ቀኒኻ ከመይ ትኸውን እቲ ጀርዲን በጃኻ ኣይትኹዓቶ ምክንያቱ እቶም ሬሳታት ኣብየ ቀቢረዮም ዘለኹ ይብሎ ማለት እዩ እቶም ክልተ ሬሳ ኣብኡ ቀቢረዮም ስለ ዘለኹ በጃኻ ኣይትኹዓቶ ኢሉ ደብዳቤ ፅሒፉ ይሰደሉ ማለት እዩ ኣጋጣሚ እታ ደብዳቤ ንሱ ዝፅሕፋ እቶም ፖሊስ ቸክ ኣቢሎም ይርእይዋ ማለት እዩ ኢሎም ነታ ደብዳቤ ርያ ኣቢሎም ናብ ኣቡኸ ብፅዕዋ ትኽ ኢሎም ለይቲ ምድሪ ሰዓት 4 ሰብኣይ ደቂሱ ከሎ ነዛ ግራት ቁዕጥት ኣቢሎም ነቲ ሬሳ ይደልዩ ማለት እዩ ኳዓይቶም ኩሉ በታቲኖም ፅቡቅ ጌሮም ኳዓይቶም ፅቡቅ ጌሮም ውሽጢ እትዮም ኳዓይቶም ምክንያቱ ገለ እንተረኸቡ ኢሎም መርሚሮም ሰዓት 6 ክትንሱ ከለት ሰብኣይ ይቕረታ ኣብ ዝኾነ ስራሕ ኢና መፂና ነርና ኢሎሞ መጠንቂ ከይነገርዎ ይኸዱ ማለት እዩ ድሕሪኡ መቸም ሰብኣይካ ግር ኢልዎ እንታይ ዳኣጋጢሙ እንታይ ዳ ገይሩ ሕጂ ኸገለ ኢሉ ኣብ ካልእ ጭንቀታት እዩ ከሎ ካልእ ደብዳቤ ድማ ካብ ወዱ ትመፁ ማለት እታ ደብዳቤ ካ እንታይ ትብል ባባ ጀርዲን ተሓሪሱልካ ኣሎ ብዝኾነ ይኹን መንገዲ ሕጂ ኮሚደረኻ ክትዘርእ ትኽእል ኢኻ ረእይዎ ትወዱ ክሳብ ክንደይ ጥበበኛ ከም ዝነበረ እንታይ ገይሩ ፈሊጡ እቶም ፖሊስ ንክኩዕትዎ ኢሉ ተሓስቦ ፅሒፉሉ እቶም ሬሳታት ኣብኡ ቀቢረዮም ኣለኹ ዝበለ ሕሱ ቢሉ ንትቡ ብካልእ መንገዲ ክሕግዞ ይክእል እስር ቤት እዩ ዘሎ እቲ እንኳ ሕማቕ ሓበሬታ ፅሒፉ እቶም ፖሊስ ነቲ ገበናኛ ወይ ነቶም ግዳያት ንክረኽቡ ክብሉ ኳዓይቶም ነዚ መሬት ደላ ገይሮም ኩዒቶምሉ ነቦ ድማ ብተዘዋዋሪ መንገዲ ክሕግዞ ክኢሉ ስለዚ ኩሉ ግዜ ብልሓት ኣገዳሲ ኣብ ሂወት ብኸመይ ንሰባት ሕግዞ ኣይትፈልጥን ኢኻ ኦኬ ንፖሊስ ከመይ ጌርኩም ኣሽክዑኒ ማለት ኣይኮንኩን ያዳ ግን ተበላሕቲ ምዃን ኩሉ ግዜ እዚ ወዲ እዚ ብቐሊሉ እንታይ ገብር ይኽእል ነይሩ ዲፕረስድ ክኸውን ይኽእል ነይሩ ሓደ ፀገም ከጋጥመና ከሎ ቀዳማይ እንታይ ክንሓስብ የብልናን እዋይ ተወዲኣ እታ ሂወተይ ኣኺልኒ ኢልካ ኣብ ጭንቀት ክትጓየ የብልካን ኩሉ ግዜ ፀገም ከጋጥም ከሎ ክትበላሓት ኣለካ መፍትሒ ክትደሊ ኣለካ ክልቲኡ ሓደ ዓይነት ሓይሊ ዝወስደልካ ናብቲ ጭንቀት ክትከይድን ናብቲ መፍትሒ ክትከይድን ክልቲኡ ሓደ ዓይነት ኤነርጂ ዘድልዮ እቲ ሕቶ እንታይ እዩ ዓይናይ ስኻ ትመርፅ ብልምዲ እዩ ኩሉ ግዜ ፀገም ሰጋጠመ ቅልጥፍ ኢልካ ኣብ ጭንቀትን ኣብ ዲፕሬሽን ኣብ ፀገምን ዲኻ ገፅካ ዲኻ ትጎይ ወይስ ኣብ መፍትሒ ምንዳይ ኣብ ሂወቶም ዕዉታት ከጋጥሞም ከሎ ሓይሎምን ጉልበቶምን ግዜዮምን ናብ መፍትሒ ምንዳይ ዘተክሩ እሳቶም እዮም ዝዕወቱ ምክንያቱ መፍትሒ ዝደለየ መፍትሒ ይረክብ ሽግር ዝደለየኻ ሽግር ይረክብ ዝደለኻዮ the power of intention this is what they call the power of intention ንስኻ ዝደለኻዮን ግዜ ዝሃብካዮን ኣተኲርካ ዝጠመድካዮን ንሱ ኣብ ሂወትካ ዘጋጥመካ ስለዚ መፍትሒ ደሊኻ ተተበላሒትካ of course መፍትሒ ክትረክብ ኢኻ ብዝተፈላለየ መንገዲ ሽግር ትደሊኻ ሽግር ክደሊ ኢኻ ስለዚ ኩሉ ግዜ ብልሓተኛን መፍትሒ ምንዳይን ቀዳማይ ምርጫና ክኸውን ኣለወያታ መልእኽቲ ናይ ዝሓላል
نابتا خالي تعلال كناتينا زا خالي تعلال كاب حوي ملاكي قبانسي جمالي زبهل كاب كارتو ميسديدو لي بزا قاطامي تبيغي دمزغنو دحبويو ملاكي thank you very much تقديس كام كتتالكا ترايزي كونسي أقداسي تعلالكا بمستهدكا بزخونة تعلالاتون قدم تسقن زنوركا ونابر سيمت أن اللو بمعاتو كم تقويك في الدنيا مودا تحنت خبكم يا كابتن وسوس قبرات ريكس بالحتنيا يملاكي زعلالنا تقدم قدم هذا جزيه ኣብ ሱዳን እዩ መቸም ሱዳናውያን ጥዑማት እንዲዮም ሓንቲ ሱዳናዊት ጓል ስራሕ ደልያ ኣብ ሓደ ካምፓኒ ናይ ቻይና ትረክብ ማለት እዩ እንጂ ኣብዚ ካምፓኒ ናይ ቻይና ፅቡቅ ዝኾነ ስራሕ ረኺባ ምስቲ ስራሕካ ምስቲ ኣምናታ ዝነበረካ ቻይናዊ ነይሩ ኣብቲ ካምፓኒ ፅቡቅ ዝኾነ ዝምድና ነይርዎም ፅቡቅ ይርዳኣ ኩሉ ነገራት ድማ ስራሕ ድማ ከምቲ ዝደልየቶ ፅቡቅ ይኾነላ ማለት እዩ ስለዚ ኢንጆይ ትገብራ ስለዚ ኩሉ ግዜ ምስ ኣተወት ሕጉስ ሰብ ኣብ ስርሑ እንታይ ዝገብር ብዛዕባ ስርሑ كم مزراب تطوع يبلني بصراحة كحجوز تقولين كا كل جزء زربا بصراحة كزرب تدلي which is okay جن كتجعل لك الليميت كل ولا نتثبت سلطة بس خلنا زعقال كل جزء بزعبات الصراحة بزعبات عامة يعتذر ميراب جزء مس محازو تاج لمله جي سدراها كل جزء يحجوز نيرا دي أتحجوز نيرا أبو أجن نجادة سلزنا نبرة ناي تشاينا نبرة تايفتوني نير بزعو جزء ناي تشاينا نبرت كجزء خلو كسارتا سلزقات ما زنبره زنبرت نايزيوم نابله عيفتوني نيرو سلزي أب تشاينا سي قريتا نيرو مراس كفتان قريتا نيرو تشاينا ما كم تهيوتي قتل هرجزي تقول كعدمين جزات بلو مسدرا مالتيو هالرايب له مالتنا قالهم وحاب السرحان عمان سن جزام قدام سحما عيكونن يلوم هالرايلهم كل عينت مقبوط صريحه يعدم أباها أي فتوانجن كزارب كايدلين بزخانه مزيو تشاينا وبتجزع تبغى زخانه إنجلوت يقبرلو كل زي بيعتي معت ناي السودان بيعتي تذكروا هذا تا أزياء جاف في كذا لو مقبوط رخبي تخلينا كم حر مجافة بزوج مقبي قربولو أتعلى له كملاكيلوا كم زنا يلومي طبيعة كي متصوم كله أب كلتشحن حمشتن شدشتن أربعتن تناديك جنفل كله قربولو زنورنا شو يعني رات على لوا بزخانة أبتي تبوق جزيز زنبرولو معنا وانا تبوق كله يعني يرى مع الجنزة بينير وامشوا بزخانة هجيك طبعا تحيت له I hope نخم اللاست ما مزحدش change جيرو مزلو political change ناوخم اللاسو بزخانة أبتعلى كم اللاست بلعو تشايناوي أمسجينو يخيد بتز تجبرلون جرود ما أمسجينو يخيد بس كده متشم تعقالون نسون تزمدنا مناخده زعقال فقر خزع يجمر مالتي نسون عايز الآن صبوا زخانة زمدنا جرام كفقري جمرو أب دحر فقري دحر صبوا كيدو دمان تايمت كل جزء كم نفلت كل جزء كونن هذا جزء ركبي يقاتم ركبي قبرو زعقال كا تتأنس مالتي مستأنسات يزمن تتجمع قالت أنيسا حبيعته تحرستو السنة جزية كحبر كخلت لزلوه تحبر من ينتتبهله تشايناو خويني سرنح سبأي أي فتوان بدعم حزينوز يوم تشايناوين أنا زي بلوم نبرتهم تعوي زياتهم سي كمي يرو يوم كتعوي بحذر قليلو متشم عسيلو بدعمي متشم زقبر أي نبران قالوك حق استرعيني يرو حقيزو دقاقيفو متشم جزي حرسي أكل زي قال حميمان هوسبيتال تأتو أجات أم خوينو جن أبت حرسي تبغى لدي كونه التقالع يخدع مالتيو تقالع مسكدت سبعة عبي نيرو متشم بحر ينقروه تاسبيتو مسبسحة كرئاي المسمته التقالع قيدو به وتامس أن حتى انتهي لو مسلكم كرم دي بالكم تشايناويان نبرتهم هيتعوي كانوا نبرتهم ولا يتعوي كله فيكي لو طيب مالتيو كم تنا نبرتنا تشاينا تعوي زي كونه ولا بتركب ذهبه ولا تزول دوغ عون تعوي هيكونه بمبال ابت مدمدمتو إليو كي قرم فلت اني ريلو ابت اقول زغونه مدمدمتاناتو كناكس كيلو زخاجي جايو زيك الرياضه لنا نبرتنا تشاينا حماقه يكوننا بزي غزي زي تشاينا نبمل الاوروبا دومينيت جيراتنا لاب تكنولوجي this you should know تشاينا مس امريكا تونكو تودادري زلايا 5G تيزلا على تكنولوجينا إنترنت كمبيوتينج أبو أمريكان تشاينا نينزو ولا دراد اللوا سلزي نيباويان سكيب كيروم حليفهم مالو تشاينا كم تنا يقدم سيلي أوروباويان بزعو جزء سيلنا تشاينا بجي بحمق يمتو أمريكاويان كم بيزنس انترستون كلهم خلي أنا تشاينا فان كوين يكون جن نحادثة عب خلو كل جزء كنت نكال كلالنا
ናይ ቻይና ንብረት ሕማቕ ኢልና ከነጓማድሕ የብልናን ናይ ኤውሮጳ ንብረት እውን እኮ ናቱ ፀገማት ኣለዎ ንሓደ ሃገርሲ ፖለቲካል ሌበል ምሃብ ፅቡቅ ኣይኮነን እቲ ንብረቶም ፈላሊኻ ክትሪኦ ኣለካ ኣብታ ኣነ ዝሰርሓሉ ካምፓኒ ናይ ቻይና ንብረት ኣዝዩ ኣስጋኢ ኮይኑና ብዙሕ ማርኬት ሼር ወሲድልና ኣሎ ኣብ ዕዳጋስ ኢፌክቲቭ ልዕልና ተወዳዳርቲ ክኾን ጀሚሮም ስለዚ ኣብ ኩሉ ፅላት ቻይና ኣዝዩ ብሉፅ ዝኾነ ንብረት ሒዞም እዮም ዕዳጋ ዝቐርቡ ዘለዉ ስለዚ እቲ ናይ ቀደም ዛንታ ሒዝና ናይ ቻይና እናበልና ምኻድ ምናልባት ድሕሪት ከይትርፈና ክንጥንቀቕ ኣለና ዓለም ሽፍት ትገብራላ ናይ ቻይና ንብረት ዝዕውት ተኮይኑ ናይ 30,000 ኣብ ካልእ ኣብ ቻይና ብ10,000 ትረኽቦ ትኽእል ተኮይንካ ሜቢ እቲ 10,000 ትረኽቦ ትኽእል ፈትኖ ወይ ከዓ ዝኾነ ጋራንቲ ወሲድካ ንዑ ፈትን ክብል ይኽእል ኩሉ ግዜ ጥንቃቕ ክትክል ኣለካ ብዝኾነ ተዓላል እቲ መልእኽቲ ናታ ርኢኹም ኣለኹም ኣነ ናይ ቻይና ፋን ኮይነ ዘይኮንኩስ ኩሉ ግዜ ዝድብድብ ዝኾነ ፀርፊ ኣይቅበሎን ስለ ዝኾንኩ እየ ብዝኾነ ናይ መልኣከ ብዙሕ ዕላላት ኣሎ ነዛ ቪድዮ ከይንዋሓልኩም ምንታን ኣብ ካልእ ዕላላት ከምፃልኩም ክፍትነ ቴንክ ዩ ቨሪ ማች መልኣከ ናይዚያ ቻነል ነዛ ዕላል እዚያ ስለ ሰደድካለይ እምበኣር ተኸታተልቲ ናይ ድራር ሾው ናይ ሎሚ ዕላል ኣብ ዝተወድያላ እቶም ዕላል ክሰዱለይ ትደልዩ ኣብዚ ድራር ሾው በዚ ኣብ ፌስቡክ ጆርጅ ድራር ኢልኩም ክሰዱለይ ትኽእሉ ወይ ኣብ ኢሜይለይ ክፅሕፉለይ ትኽእሉ እቶም ፅሒፍኩምለይ ዘለኹም ብዙሕ ስለ ዝመፀኒ ቀስ ኢለ ከቅርቦ ክፍትነ ዓቕሊ ጌርኩም ትፀበዩ ድሕሪ ምባል ናይ ሎሚ ቪድዮ ኣብ ዝተወድያላ ምናልባት እቶም እዛ ዕላል ደስ ኢላትኩም ከተተባብዑን ትደልዩ ኮሜንት ምግባር ኣይትግደፉ ምትብባዕ ሓጋዝ እዩ ኣብ ከምስራሕ ተወሳኺ ድማ ንኻልኦት ክምህሮም ወይ ከስሕቆም ይኽእል እዩ ዝበልኩሞ ሼር ግበርዎ ድሕሪ ምባል ናይ ሎሚ ቪድዮ ኣብ ዝተወድያላ ኣብ ካልእ ስራሕ ኣብ ሓፂር ግዜ ክሳብ ንራኸብ ደሓን ቀኒዩ ቻው